السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مبارکیں ماہ ءَ مئے و شمئے ہبدمی مجلس ایں۔ مرچی رمضان ءِ ہبدمی روچ ایں، ہبدہیں رمضان ءِ۔ و مرچیگیں منی دوستاں، آ سرحال کہ ما اختیار کتا، یک سکیں ضروری ایں، یک سکیں مہمیں موضوعے و سرحالے، خاص کر اے مبارکیں ماہ، ماہ رمضان ءَ۔ آئی عربی ءَ گوشنت صلة الارحام۔ وتی مردمانی سیادانی چارگ، رو آ، یک دومی ءِ کرا، خاص کر وتی نزیکیں مردمانی کرا، وتی سیادانی، آ کہ تئی سیاداں، آ کہ تئی وارثاں، آ کہ تئی وتیگاں۔ ایشی ءِ چی منزلت ہستیں دین اسلام ءَ؟ و منی دوستاں، ما وت زانیں، ہنی مئے پیرین نندہ ہبر کناں، ما وتی پیرینانی دپا اشکتا کہ چی ڈولا بیتگاں پیسرگیں مردم، چی ڈولا آیانی دوستی بیتا، چی ڈولا رو آ بیتا، چی ڈولا آیاں دیوان کتا۔ ہر شپا دیوان بیتگاں، مغرب نماز ءَ رند یک جاگہ مچ بیتگاں، یکی لوگ کرا، وتی مردمان چی لوگ دپا یا کاپری چیرا، وت مہ وت سیاد، وتی سیاد انہ بلکن بازار مردم درو۔ اگاں یک روچے یکی دومی نیت، جست کتا پلانی کجی، مرچی ما مسیتا نیت۔ مغرب نماز ءَ مثال پلانی من نیت کجی۔ افسوس۔ انی اے چیز مئے توکا سک کمیں، بازیں مردمان توکا۔ رو آ و چارگ، ہنچیں مردم ہستیں وتی سیاداں گوں وتی سیادی برتگی، سیادی ساد برتگی و سستگی وتارا چہ وتی سیاد و وتی مردماں۔ منی دوستاں، اے چیز توکا چی فضل ہستیں؟ رو آ و چارگ توکا، وتی مردمانی کرا روگے، آئینی حال جست کنگے، ایشی ثواب چیاں؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمانیت، روایت کتا امام بخاری، من كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه۔ فرمانی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آ مردم کہ ایمان ہستیں اللہ سرا و قیامت روچ سرا، آ کہ مؤمنے، آ وتی سیادانی چارگا بکن، وتی مردمانی کرا بروتیں، صلت رحم بکنتیں، آئیں چی دیر مبی، سیادی وتی مبریتیں۔ انا، اگاں تئی توکا ایمان ہا، اے یک دلیلے، یک نشانی یے، آ مردم کہ وتی سیادانی چارگا کن، آئی توکا بزاں ایمان ہستیں، مؤمنیں مردمے۔ ہمے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم گوشگیں۔ و پد فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیثا، افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلون الجنة بسلام۔ فرمائنی علیہ الصلاة والسلام گوشتے سلام بدیے، یک دومیگا سلام بداں۔ وصلوا الارحام، اطعموا الطعام، ورگ بدیے، نان بدیے، وصلوا الارحام، صلوا الارحام، وتی سیاداں بچارے، گندکی بکنے، رو آ ببی، وتی مردمانی جوستاں بکن، وارثانی۔ وصلوا باللیل، و شپا نماز بوانے، تدخلون الجنة بسلام، گڑا شما جنت داخل بئے پہ سلامتی و پہ دلبڈی۔ گڑا چیے؟ یک چیزے، یک شرط جنت داخل بئیگے چیے؟ کہ وتی سیادانی چارگا بکن، وتی سیادانی کرا برو۔ و منی دوستاں، تو زانے اے سیادانی چارگ یک سببے کہ تئی روزگا برکت مان بیتیں۔ رو آ و جست کنگ، وتی مردمانی، وتی کسے، وتی عزیزے، تئی روزگا برکت مان بی، تئی عمر اللہ سبحانہ و تعالی تئی عمرا بی دراج کن ہمے چیز وجہ۔ عجیب، اے منی ہبر نہ، نبی صلی اللہ علیہ وسلم ہبراں۔ روایت کتا امام بخاری، فرمائنی علیہ الصلاة والسلام، من احب ان يبسط له في رزقه وينسأ له في اثره فليصل رحمه۔ فرمائنی علیہ الصلاة والسلام کہ آ مردم لوٹیت کہ اللہ آئی روزگا زیادہ بکن، آئی روزگا برکت مان بکن، آ وتی سیاداں و وارثاں بچاریت، آہن جستا بکن، رو آ بکن آہن کرا۔ اے یک سببے تئی روزگ زیادہ بی، برکت مان بی۔ او ہمے حدیثاں فرمائنی، اللہ تئی عمرا بی دراج کن، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی تے۔ لہتے علماء فرمائنی کہ تئی عمر دراج ہمشی، تئی عمرا اللہ برکت مان کنتے۔ تو وہدے کہ وتی سیادانی جستا کنے۔ و منی دوستاں، باز مردم ہمے چیز گوشیتے، گوشتے من سیاد وت نیاینت منی چارگا، من رواں جستش کناں مدام۔ خوشی گلی بینت شر، اگاں پریشانی بینت شر، ہرچ ڈولیں حالت من مدام آئینی جستا کناں، من مدام رواں کرش۔ اگاں من ڈنی ملک ءَ من ٹیلیفون کناں، جستش کناں، عیداں وشیں روچاں من ٹیلیفون کناں، بلے وت نیاینت منی کرا، ہمے واسطہ من نہ رواں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، گوشتے، لیس الواصل بالمکافئ ولکن الواصل الذی اذا قطعت رحمه وصلها۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، سیادانی چارگ آ نہیں کہ آ کاینت منی واسطہ من رواں کرش، آ منن دینت من آیان دیاں، آ منی جستا کننت من آیانی جستا کناں۔ انا۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، سیاد و کس وارث چارگ ہما ہیں آ کہ ترا نہ دینت تو آیان بدے۔ آ کہ تئی استا نیاینت تئی کرا تو آیانی کرا برو۔ آ تئی جستا نہ کننت تو آیانی جستا بکن۔ ہو۔ چیا؟ اگاں منا دنتی من دیانی، اے و بدلی۔ سیادی مبی توری ڈنی مردمی بی بی، ما آئی نزاناں۔ آ منی جستا کن، من آئی جستا کناں۔ آ منا دنتی من دیانی۔ آ منی چارگا کہ من چارگا رواں۔ سیادی وارثی اے نہیں۔ انا، سیادی وارثی ہما ہیں، ہما یک سادی تو آئی سندگا میل۔ اگاں تئی سیاد وارث کوشش کننت، آ سادہ چک کنت، زور جپنت کہ بسیدی، تو وتی نیمگا چی چو کمو ڈلئی بکن کہ مسیدیتے، تو وت برو کرش۔ و دگہ حدیثی روایت کتا امام مسلم، نبی صلی اللہ علیہ وسلم کرا یک مردے کہ گوشتے، یا رسول اللہ، منا سیاد وارث ہستاں، من رواں چارگے، آ منی چارگا نیاینتے۔ من آئین گو شری کناں، آ منی گو من گندکی کناں۔ او من آئین غلطیاں معاف کناں، بخشاں، آ منی سرا غلطی کناں۔ خیال بکن۔ گڑا چی گو نبی صلی اللہ علیہ وسلم؟ گوشتے، سوچے، اے مردم نہ ہاں، اے سیاد نہ ہاں، انا۔ فرمائیت نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگاں تو ہمے ڈولا ئے، ہمے ڈولا کہ تو گوشگا ئے، تو ہمے ڈولا ئے، گڑا بزاں تو آ مردم کہ تئی سیاد آں، کأنما تسفهم المل۔ گوشتے، آیاں ہنچو گناہ پانگ بی، بچہ چی ڈول مردم اگاں گرمیں پراں بوا، چی ڈول آئی درد بی، گوشتے، اشاں ہمے ڈولا گناہ پانگ بیتیں۔ و اللہ گوما، اللہ کرا چی سبحانہ و تعالی، اللہ مدد تئی گومائیں کہ تو سیاد وارثی کنگائے، تو سیاد وارثی ساد سندگا نئیلگائے۔ منی دوستاں، یک مزنیں چیزے۔ انی انچکیں ہبرانی سرا ما زہریں وت ما وتا۔ برات برات لوگا نہ رو، گہار گہار کرا نہ روتیں، سیاد سیاد لوگا نہ روتیں، یک دومگا زہر ہمسایگاں۔ لوگ ڈکتگاں و ہنچیں حالتاں رستگاں، چارگا اناں ہنچیں برات ہستاں۔ گوشتہ، اگاں من مراں، منی پلان برات منی جنازہ سرا میتیں، پلان گہار منی جنازہ سرا میتیں۔ اگاں پت چکانی بارہ ہنچو گوشی، ناکوزت وتی ناکوزت کے بارہ ہنچو گوشی، تریزت وتی تریزت کے بارہ ہنچو گوشی۔ اے منی دوستاں مزنیں گناہ ہاں۔ انچکیں کسانیں چیزانی سرا ما وت ما وتا جدا ایں، باز مردم سیادی وارثی ساد سستگاں۔ اے جائز نہیں، مزنیں گناہ ہاں۔ چیئے سرا کہ منی چکے نہ زرتا زاماتے نہ کتا، وتی جنک منا نہ داتگی۔ اے منی دوستاں جائز نہ آں۔ و سانگ و سیر درو ہرچی قسمتے۔ تو وتی نیمگا چی کدی بھی سیادی ساد سندگا میلے۔ منی دوستاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنیت، لا يدخل الجنة قاطع۔ گوشتے، آ مردم کہ وتی سیادی ساد سستا، آ نرو، آئین چارگا نہ کنتے، آئین نزدیکا نہ روتے، گوشتے، آ جنت داخل نہ بی، بزاں آئی جاگہ جہنم آئی۔ منی دوستاں، تو آئین چی شتر بی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، من تواضع للہ رفعه اللہ۔ تو مگو ان من چیا رواں، من مدام شان من نواراں، من چیا وتارا جہل بکناں، اے جہلی نہیں۔ تو اگاں وتی مردمانی دیما وتارا جہل بکنے، اللہ ترا دگہ ڈنی مردمانی دیما برز کن۔ تئی یک عزتی بیتیں، ہمی توری تئی مردمانی دیما۔ کس کسی گنے الحمدللہ حاجت نہیں۔ درو وتی لوگان توکا گیگیں، بلے تئی توکا یک بزن دوستی ہستیں، وتی سیاد وارثان واسطہ تئی توکا، دل توکا یک ایمانی ہستیں کہ وتی سادہ، اے سیادی سادہ تو برگا نئے لگائے۔ منی دوستاں، منی نصیحت ہمشیں، خاص کر اے مبارکیں ماہا، ما وتی سیاداں چارگا بکنے، اگاں شت نہ کنے تو دیر ٹیلیفون سرا یا کہ مسیج سرا۔ ہنی من ترا گوشگایاں، اشی مجلس ہلاس بئیگا رند ترا اگاں کسیا گوں زہرے، انی ہنی مسیجے راہ بدے واسطہ ٹیلیفون ذریعہ یا کہ ٹیلیفون بکن سرئی، اللہ رحمت تئی سرا نازل باں، دیم مردم بی بچا چطور تی گما خوش بیتیں، سجین زہری خلاص باں۔ اللہ مارا شمارا مدام تپاک بکنتیں۔ و باندا پدا ہمے ٹیما مئے شمئے مجلس بیتیں۔ اے مبارکیں ماہا مئے انتظارا بکنے و شما اللہ میارے۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. رمضان الخير مشرقة أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة أيامك الغر بالآلاء.